قیمت کتنی ہے؟ ایندی قیمت 1,30,000۔ 1 لکھ؟ 30,000۔ 30۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ 29 تاریخ ہے، 10واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن ہی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چا نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ سب توں پہلے کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن ساݙی ضلع لیہ، چک نمبر 112، کوٹ سلطان۔ صبح صبح the time ہے، سورج نکلا ہوئے، پہلوان دے فارم تے آیاں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ پہلوان، ٻکریاں ݙکھا۔ اے کڑی 2 مہینے ڳبھݨ ہے۔ 2 مہینے دی ڳبھݨ، گارنٹی شدہ؟ ہاں، گارنٹی۔ ٹھیک ہے۔ اے 2 مہینے دی ڳبھݨ ہے جی۔ گارنٹی شدہ۔ ٹھیک ہے جی۔ وارا کتواں ہے؟ وارا ݙوجھا، ڳبھݨ کھڑی ہے۔ ݙند ݙکھا۔ ݙوجھا وارا، ڳبھݨ ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ݙوجھا وارا پیٹ وچ میں۔ اے کھڑ اماں کھڑ۔ اے چوڳی۔ ٹھیک، ایندی قیمت ݙس۔ ایندی قیمت ہے 1,20,000۔ 1,20,000۔ پیار محبت تھی ویسی؟ بس تھی ویسی، جلے آ ویسن ساݙے کول۔ اچھا، اتھاں ہی آ کے موقع تے کر لیں۔ جی ہاں۔ جو کوئی کارگو منگاوے تاں؟ کارگو منگاوے تاں نہ کریساں۔ نہ کریسیں؟ ہاں ہاں۔ چلو۔ ٹھیک ہے جی۔ آ ٻئی ݙکھا۔ آہدے موقع تے آ ویسو، پیار محبت کر ݙیساں، کارگو منگویسو، کائنا کریساں، 1,20,000 روپیہ۔ ارے، اے کیڑھی لکھ ہے؟ اے جا پہلا سوا یا کونی ویائی۔ اچھا، اے پہلا سوا ہے؟ جی ہاں۔ ایندے ݙند ݙکھا۔ ݙندے یا کھیری ہوسی یا ݙندی ہوسی۔ اے ݙندی، اے ݙندی ہوئی کھڑی ہے۔ اے جی پہلا وارا ہے وے، کہ ڳبھݨ ہے؟ ہاں، ڳبھݨ ہے۔ کتنے مہینے دی؟ ہاں، اے ہکو لڳے، 2.5، 2.5، 2، 2 مہینے ہو۔ اچھا، ایندی قیمت لکھ؟ ہاں، لکھ۔ لکھ روپیہ ایندی قیمت ہے، پیار محبت تھی ویسی؟ جی، تھی ویسی۔ تھی ویسی۔ ٹھیک ہے جی۔ ٻئی ݙکھا۔ ٻکری ہک تیݙی ویائی نہیں کھڑی؟ جی، ویائی کھڑی ہے۔ اچھا۔ ماشاءاللہ۔ اجے اے ݙو کڑے نہیں۔ اے تاں تیار نہیں؟ اے تیار ہن۔ ماشاءاللہ، اے ٻچہ ݙیݨ دے قریب ہی وے ٻکریاں۔ ٹھیک ہے۔ اے کتواں وارا ہے؟ اے ݙوہیں پہلے بھیݨی نے۔ نہیں، وارے کتویں ہن؟ بھیݨی تاں ہی۔ اے ݙوجھا جو سمجھ پہلا ویایا ہے نا، ݙوجھا ڳبھݨ۔ ݙوجھا ڳبھݨ ہے۔ جی ہاں۔ اچھا۔ اے تیار ہن۔ ہاں ہاں۔ ایں جوڑی دی قیمت ݙس۔ جوڑی 2.5 لکھ ہے۔ تے کلی کلی دا؟ بس کلی دا اوندا 1.30 ہے۔ ہاں۔ ایندا 1.20۔ اچھا۔ اے ݙند ݙکھا انہاں دے۔ اے ویکھ لے بھائی۔ چھڳی۔ چھڳی، ٹوٹل ٻکری جنہاں چھڳی۔ ٹھیک ہے۔ اے اے وی چھڳی۔ اوندا 1.20۔ ہاں۔ ایندا 1.30۔ 1.30۔ ٹھیک ہے، ٻچہ ݙیوݨ دے قریب ہے۔ جی۔ چھڳی۔ اے ویائی ہوئی؟ ایندے یار ہک پھل شدی اپݨا مار ٻیٹھی، رات پتہ لڳا نہیں ویائی ہے۔ ہاں۔ تے اے نا ہک کھڑے دے، پہلا والا دی کھڑی ہے، پہلا، پہلا۔ اچھا۔ بالکل۔ تے اے تلے نر ہے ہݨ؟ ہاں، نر ہے۔ اے قیمت، اے حوانہ ݙکھا اور۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڳلی سائیڈ توں ݙکھا۔ ماشاءاللہ۔ ݙوہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ اے وارا کتواں ویائی کھڑی؟ پہلا۔ پہلا وارا ویائی کھڑی۔ تے ایندی قیمت کتنی ہے؟ ایندی قیمت 1,30,000۔ 1 لکھ؟ 30,000۔ 30,000۔ تے ݙودھ کتنا ایندا؟ ݙودھ ایندا 2.5 سویر والا تے 2 شام والا۔ یعنی کہ 4.5 کلو صافی؟ بالکل، بالکل۔ اچھا۔ اے صفائی واسطے پلا ݙے؟ ہاں، اڳے پلائے میں، او لیلا پیتا کھڑے۔ اچھا۔ پر جیلے آسن اتھے موقع تے، انہیں کوں کھیر کھرا کر کے ݙیساں۔ اچھا، 4.5 کلو پورا کر کے ݙیسیں۔ اتوں آسی 4.5 کلو، تلے نہ آسی۔ اچھا۔ ٹھیک ہے جی۔ اے جی 4.5 لیٹر پورا کر کے ݙیسی۔ ٹھیک ہے، ایندے پلاݨ دا طریقہ ݙیکھو۔ اے صرف صفائی واسطے، جیڑھی اندر دی صفائی ہوسی مکمل تھی ونڄے۔ اے ہݨ تہاݙے سامݨے کلو پاتس، ٻیا ہی کھڑا ہے ادھا کلو، آہدے سویرے وی کلو کڈھے۔ ٹھیک ہے، اے ݙیکھو جی۔ اچھا، ایندے کوئی گھٹ ودھ تھیسی؟ بس موقع تے آوسن، پیار محبت تھی ویسی۔ اچھا۔ کہ ساݙے مہمان ہوسن، انہاں بھانسی ݙیسوں کھیر، تول کے ݙیسوں۔ اچھا۔ ہاں۔ 4.5 لیٹر۔ 4.5 لیٹر۔ اچھا۔ اے والا، اے ہݨ سنگ آسی اے والا۔ جی، جی، سنگ ہی۔ جی۔ اے جی 4.5 لیٹراں the guarantee ہے، 2.5 کلو صبح دا، 2 کلو شام دا۔ ٹھیک ہے، قیمت 1,30,000 ݙسی۔ ہاں، 30,000۔ 1,30,000۔ ٹھیک ہے۔ رابطہ نمبر میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن جیڑھی ہے ساݙی ضلع لیہ، کوٹ سلطان، چک نمبر 112۔ میرے گھر the location ہے چک نمبر 112۔ قادر بخش تے پہلوان ہن the location ہے کوٹ سلطان۔ ٹھیک ہے جی، ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو اچ۔ پاکستان زندہ باد۔